سلام كم يكنيكم كبرات خاتات مدبي امبار كم لمود لمون زمهرن زتقمن طعناوي صحف حيزلكم مصيلخو نلوم نريو دما لعل عقنجو تهلو خمزلكم زقالعو شدوش سملكتات كحبركم نابز channel لحدش سنتلكم سبسكرايب كتجبرو نتا نايك اجل ملكت ون حنسب كتبوقوا نتي ببيجيزي زفنولكم مهاري فيديوهات كترخبوا تخلو جو نعمتات معلتاوي كتمجبو سلصنحكم قس بقس اندالمدكمون كاب عقن ان حلفكمن طعناهمن اب حدغا انداتهم وكاتقونه ملحسكم جنا نايتجو مبزح اندالمدو سلازخيد جو طنقط عناهم مخانو ايتستوعلولنيهم نزي دما نزوم شدوش تملكتات مستريوم أوساس الأجوكم كتحسبوا زلكم برقت جو نتعنانا أدلاي زغنا نترنجري أب أكلاتنا أمونغو سديومن فسستن زلو ميزانا ونتن محلاون نربتاتنا جواداتاتنا بقبو سروحهم نخسرحو يحجز سلازي مولو بمولو أقارج وكبلوكم أيدلن ودبت عنا علمون حدا أخل سب أما عالتي أستات كل 100 جرام وين إشتو مانكا شاهي كوسر كم زخ اللي يحبرو يخون نمبر أبزح جوان مجبهم مسروحاتن أشوقاتن مجوتا ستلا على مبزحتو سب أما عالتي زوس بعقن كابز زتبهاله زبزحي زخون أزر ما بالتعمي استحال علىكو تعنا وتسقمات زمتسيو بزقون حجي لعل عقن جو إنها لخكم مخانكمن أكلاتكم نزريو شدوش تملكتات كحبركم يمو ندقنا مسايكت صنحو يقدمكم بشاد شيء كنجمر ناي أكلاتنا محباطن منفحن مبقار بزح جو تهلوكم هلاوكم حدا حبار ملكت تفلالي ناي أكلاتكم كفلتات ناي منفحن محباطن صقم زقاطمو إيو ازوم حباتات بفلاي اب اقري اصابعتن عنكاريتنا كابن قول حلو من رأيو ازد صقم إيدا ما تبايلو زفلت كخون انكالو اتحبت زفترلو بوتا كاب كالوت بوتاتات عدويلو يرأى أكلاتكم لعل عقن السوديوم مزاتو نعون من براز بزح زبل ماي محازي جمر أكلاتنا زحوز عقن ماي مزبزح دما نقاشتو نايدم سراور كملؤن نعوم تريفوز توسنة كم زفسس يخون ازي كاب نايدم سراور تريفوز واتس فساس دما أمونغو واحيتات بمأكاب نواحيتات مدفعن قدم الناس دغسنا ينبوتاتات منفحن محباطن يفترو سلزي أب اقري أصابعتكمن عنكاريتكم حبت تستوعيلكم نايجو مبزح كخون كم زخل مجنزاب لكم حمشاي ترجعامي حمام رأسي ازي ببزحي جوم بمبلع ابناي دم سراوركم نزفترو كبير سعنتو سعبو زفتريو جو ببزح مستوسدو ناي دم عقنكم سلازوسخ ناي دم سراوركم بفلاي دما ابرسهم زلو ناي دم سراور نخلططون كغفحون يجبر ازي ابرسهم زفتر ناي دم سراور نقوس موططار دما حمام رأسن مفتار اخل مغنياتيو بزح جزي بترجعامي حمام رأس زفتر أبتغط رمزلهم سبات تراي مخانو زحسب بكون تقونه أبز قربا جزي استجبر مصنعتجن تغط دم أبزي بلهم سباتون جو ببزح زهلخو كساب سقونو حمام رأس مفتارو زي ترفيو مصنع ستات كم زرقي وون أمك بوم لعل جو زهلخو سبات كابكالو أوت بسالسا مئتاوي بترجعامي بناي حمام رأسي ناي مسقاي عدلالهم أبناي دم سراور كابزد سحوو تعنتو بتوسخي أكلاتنا ديهايدريتد ناي مقبر عقمو نحمام رأسي بقليلو كم نقالا يقبرنا سلازي حمام رأسي انت أشجيركم نايجو أواساس داخم ممرمار أقداسي يخون رابعاي تسمم غاين مبزح شنتن كالي جو أب معالتاوي مقبخم ببزحي تهلخو كم زلخم ملكت كالتيفوز مدس ما يتسن إيو لازم مغنياتو أكلاتنا بتفترو عبوش تغم زلو عقنجو ميزاناون مقبار زفترو كيديو لعل عقنجو تهلخ انتلقم أكلاتكم نت زيادة ويزيد اللجو بملكة شنتي كاليو سلزقادليو سلازي نزقال سيزن مجمار أأمركم ناي سديوم عقنكم كم زبالن كعرخم زلوون ناب أكلاتكم ملأختي محلالف أكلاتكم دمانت ملأخت تقبلو كالتيفكم كتصمون ماي كتساتيون دحريون ختشنو يقبركم كالي بسان كتشو سلعالي ماي تتصمولو كنت جو 400 صوديومن 600 كلورايد بمخانون صوديوم كل جزء ناي واحداتكم ناي ماي عقن سلازمتو وي سلازوغدليو بقليلون مبرح جو زبزحو مستبلعو اتجو بقلطف اب كبابي واحداتكم يكب ابزي جزيزي اب واحداتكم زلو فساسي جوام سلازخون بقلطف ندقه كمتو يجمر ازي خون كلو ناي ماي متنكم مزغنس واحداتكم قلطف ملأختي ناب حنقول ملأخ يجمر
ድሕሪኡ ከም ዝዝበልናዮ በተመሳሳሊ መልክዕ ሓንጎል መልእኽቲ ተቐቢሉ ናይ ሶዲየም ዓቐንኩም ንምምዕርራይ ንኣካላትኩም ትእዛዝ ብምትሕልላፍን ማይ ከም ትጸምኡ ምግባር ይጅምር። እዚ ዓይነት ምብዛሕ ጨው ኣብ ኣካላትኩም ዝህሉ ናይ ኣፍን ከንፈርን ምንቃጽን ከምኡ እውን ተደጋጋሚ ጽምኢ ማይ የጋጥመኩም ከም በዓል ፒሳ፣ ጥቡስ ድንሽ፣ ዕምበባን ዝኣመሰሉ ምግብታት ከምዚ ዝኣመሰለ ስምዒት ካብ ዝፈጥሩ ምግብታት እዮም። እምበኣር ቀልጢፍኩም ማይ ትጸምኡ እንተኾንኩም ቀልጢፍካ ናይ ምሻን ስምዒት ከም ዝህሉውን ፍሉጥ እዩ። ብፍላይ ድማ እቲ ጸገም እንዳገደደ ተኸይዱ ምሸት ንምሻን ምትሳእ ስለ ዘሎ ዘይተባታተኸ ድቃስ ንምርካብ ኣሸጋሪ ይኸውን። ብተወሳኺ እውን ብተደጋጋሚ ቀልጢፍካ ምሻን ንጥዕናውን ጽቡቕ ዘይኮነሉ ኩነታት ኣሎ። ብዝሻንኩሞ ቁጽሪ ንጅማታት ምሰሓሓብን ኣብ መንጎ ዋህታት መልእኽቲ ምትሕልላፍን ሆርሞናት እውን ብግቡእ ንምፍናው ዝሕግዝ ካልሲየምን እናሰኣንኩም ስለ ትኸዱ ንዕኡ ንምትካእ እውን ስለ ትግደዱ ንዕኡ ንምትካእ ድማ ኣካላትኩም ካብ ኣዕጽምትኩም ካልሲየም ምውሳድ ስለ ዝጅምር ድሕሪ ግዜ የዕጽምቲ ንምፍኳስን ንምስብባርን ዘስዕብ ኦስቲዮፖሮሲስ ዝተባሃለ ሕማም ከቃልዓኩም ይኽእል። ሳልሳይ ልዑል ጸቕጢ ደም። እዚ ምናልባት ልዕል ጨው እንዳሃለኩም ምዃንኩም ምልክት ካብ ዝኾኑ ነገራት ብምልኦም ኣብ ቅድሚት ዝስራዕ እምበኣር ተመራፂ ንብሎ ጸቕጢ ደም 120 ኣብ ልዕሊ 80 ክኸውን እንከሎ ዝኾነ ካብዚ ንላዕሊ ዘሎ ልዑል እዩ። ብዙሓት መጽናዕትታት ከም ዝሕብርዎ ትወስድዎ መጠን ጨው ንጸቕጢ ደም ቀረባ ምትሕሓዝ ከም ዘለዎ እዮም ዘርእዩ። እዚ ምትሕሓዝ ብፍላይ ምስ ምውሳኽ ዕድመ ዝውስኽ እዩ። ናይ ካልኦት ምትሕሓዝ ብቐሊሉ ንምብራህ ምስ ነፍትን ብዙሕ ጨው ምስ ተህልኹ ኩሊት ግቡእ ስርሑ ምስራሕን ዘየድልዩ ነገራት ንምእላይ እውን እናተሸገረ ይመጽእ። ኩሊት ከየጻረየት ናብ ደም ዝሕወስ መጠን ሶዲየም ካብ ደም ማይ ብምምጻው ናብ ናይ ደም ሰራውር ዝሕውስ ይኸውን። በዚ መልክዕ ማይ ናብ ደም ሰራውር ምዝኣቱ ጸቕጢ እናለዓለ ይመጽእ። እቲ ጸገም ግን በዚ ኣይበቅዕን። ማይ ኣብ ደም ሰራውር ብዙሕ ቦታ ኣብ ዝሕዘሉ ግዜ ናይ ደም ሰራውር ከቢድ ጽዕንቶ ስለ ዝወርዶም ደም ብግቡእ ምምልላስ ኣይክእልን እሞ ኣብዚ ግዜ እዚ ልቢ ናብ ሙሉእ ክፋል ኣካላትና ደም ንምብጻሕ ካብ ኩሉ ግዜ ንላዕሊ ብልዑል ሓይሊ ምስራሕ ትጅምር። በዚ ምኽንያት ድማ ካብ ልዑል ጸቕጢ ደም ብተወሳኺ ንኻልኦት ዝተፈላለዩ ምስ ልቢ ዝተሓሓዙ ጸገማት ናይ ምቅላዕ ዕድልኩም ገፊሕ ይኸውን። ካልኣይ ናይ ከባቢ ኩሊት ሕማም። ኩላትና ከም እንፈልጦ ኩሊት ኣብ ደም ምዝውዋር ዘሎ ናይ ፈሳሲ ዓቐን ንምስትኽኻልን ዘየድልዩ ርስሓት ብምጽራይን ምእላይን ከምኡ እውን ቀያሕቲ ዋሃይታት ደም ኣብ ምፍራይ ንምቁጽጻር ትጠቅም። ይኹን እምበር ብዙሕ ጨው ምስ ትበልዑ ቅድም ኢልና ብዝረኣናዮ መሰረት ናይ ኣካላትኩም ናይ ፈሳሲ ዓቐን ንምስትኽኻል ብዝብል ካብ ዓቕሚ ንላዕሊ ንምስራሕን ክትደክምን ትግደድ። ነዚ ስዒቡ ድማ ኩሊትኩም ብምድካማ ስራሓ ብኣገባብ ንምስራሕ እንዳደኸመት ምስ መጸት ጸቕጢ ደም ክውስኽን ኣብ ልዕሊ ልብኹም ከቢድ ጽዕንቶ ክፈጥርን ምስ ዝግደድ ድማ ክሕከም ናብ ዘይክእለሉ ናይ ኩሊት ጸገም እውን ክቕየር ይኽእል እዩ። ብተወሳኺ ብዙሕ ጨው ብምብላዕ ምስ ሽንቲ ተሓዊሱ ዝወፅእ ናይ ፕሮቲን ዓቐን ብልዑል ከም ዝውስኽ ይኸውን። እዚ ድማ ብተወሳኺ ከቢድ ጽዕንቶ ኣብ ኩሊትኩም ዝፈጥር እዩ። እዚ እውን ብዙሓት መጽናዕትታት ከም ዝሕብርዎ ቅድም ኢልና ዝበልናዮም ናይ ኩሊት ጸገም ከም ዝፍጠር ዝጥቁም ነገር እዩ። ሓደ ብዛዕባ እዚ ዝተገበረ መጽናዕቲ ከም ዘርእዮ እቲ ዝውሰድ ናይ ጨው ዓቐን ካብ 10 ናብ 5 ሚሊግራም ብምጉዳል ምስ ሽንቲ ዝወፅእ ናይ ፕሮቲን መጠን ብ20 ሚእታዊት ምጉዳል ከም ዝከኣል ኣርኢ እዩ። ሓደ ሰባት ንሕማም ኩሊት ምስ ሕማም ሕቆ ይሓውስዎ እዮም። ስለዚ ኣበናይ ሸነኽ ከም ዝሕመኩም ርግጸኛታት ኩኑ። ድሕሪኡ ሕማም ዝስማዓኩም ኣብ ከባቢ ኩሊትኩም እንተኾይኑ ናይዚ ምኽንያት ድማ ትህለኽዎ ዓቐን ጨው ክኸውን ከም ዝኽእል ተረዲእኩም ብሻዓ ምስትኽኻል ክትገብሩለኩም። ቀዳማይ ናይ ምዝካርን ምስትውዓል ምስኣን ጸገም። ካብ ዓቐን ንላዕሊ ጨው ትምገቡ ምዃንኩም ካብ ዝሕብሩ ምልክታት ኣብ መወዳእታ ንሪኦ ናይ ምዝካርን ምስትውዓልን ብቕዓትኩም ምስኣን እዩ። በተደጋጋሚ ምድንጋርን ምዝንጋዕን ዘጋጥመኩም እንተኾይኑ ናይዚ ምኽንያት ናይ ጨው ዓቐንኩም ምብዛሕ ስዒቡ ዝፍጠር ዲሃይድሬሽን ዕድሉ ገፊሕ ምዃኑ ክትርድኡ ኣለኩም። እዚ ድማ ኣብ ልዕሊ ናይ ኣእምሮኹም ንጥፈት ኣሉታዊ ጸቕጢ ስለ ዝሕድር ንኣሽቱ ናይ መዓልታዊ ጉዳያትኩም ናይ ምርሳዕን ኣብ ሓደ ነገር ጥራይ ብትኩረት ምስራሕ ዓቕሚ ናይ ምስኣን ብቐጻሊ ዝረኣዩ ጸገማት ይኾኑ። ሓሳበይ ንምጥቕላል ጨው ንኣካላትና ብጣዕሚ ኣድላይ እኳ ተኾነ
ናይ መብዛሕትና ኣጠቃቅማ ግን ካብቲ ዝድለን ላዕሊ ብምዃኑ ንኸቢድን ዝተሓላለኸን ናይ ጥዕና ፀገም ቅድሚ ምቅላዕና ኣቐዲምና ልጓም ምግባርና ይሓይሽ ይብል እምበኣር ክቡራት ተኸታተልቲ መደበይ በዚ ዘቕረብኩልኩም መሃርን ሓጋዝን ዝኾነ መደብ ዓጊብኩም ክትኮኑ ተስፋ ይገብር ነዚ ቪድዮ እንተዳፈቲኹሞ ላይክ ሼር ምግባር ኣይትረስዑ ኣብ ዝቐፅል ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ንሎሚ ኣብ ዝወዲእ ኣለኹ ሰሰናይ ንዓኹም